گلا جي بيماري به اسان. ڏينهن رات گلا ئي گلا، هن جي گلا، هن جي. نبي سائين فرمايو جيڪو گلا ٿو ڪري اهو ڄڻ مئل ڀاء جو گوشت ٿو کائي. پنهنجا عيب ڪنهن کي نظر نه ٿا اچن، ٻين جون ڳالهيون ڪڍيون ويندا آهن، هو ههڙو آ، هو ههڙو آ، هو ههڙو آ، تون پاڻ ڏي ته نهار، تون ڪهڙو سونو آن. نبي سائين فرمايو، طعام ڀلو اهو آ، جيڪو پنهنجن عيبن کي ڏسي، ٻين جي عيبن جي ڳالهه ئي نه ڪڍي. اڄ الاء ڇا ٿي ويو آ مسلمانن کي، بنا لذت وارو گناهه پنهنجي مٿون پيا لکرائن، گلا ۾ ڪهڙو ٿو مزو اچي، فلاڻو هيئن آ، ٽيهو هيئن آ، مٽيهو هيئن آ، ماين ۾ به اها وڏي بيماري آ، پنج مايون، ٽي مايون پاڻ ۾ گڏ ويون ته هن جي گلا، هن جي گلا، هن جي گلا. او منهنجون امڙيون، منهنجون ڀينريون، توهان پاڻ سنڀاليو، پاڻ کي نيڪ ڪيو، پاڻ کي نمازي ڪيو، ڀائرو توهان به پاڻ سنڀاليو، نيڪ ٿيو، نمازي ٿيو، ٻين جا عيب تلاش نه ڪيو، ٻين جا عيب نه ڳوليو، ٻين جون خاميون نه ڳوليو، توهان پنهنجون خاميون ڳوليو، پنهنجن عيبن کي تلاش ڪري درست ڪيو، صحيح معنيٰ ۾ مسلمان بڻجو. يا ايها الذين آمنوا ادخلوا في السلم ڪافة، پاڻ کي پورو جو پورو مسلمان بڻايو، پاڻ کي صحيح معنيٰ ۾ نبي سائين جو عاشق بڻايو، پاڻ کي صحيح معنيٰ ۾ مٺڙي نبي محمد ڪريم جو امتي بڻايو، دنيا ۾ به عزت ڪمائيندؤ ته آخرت ۾ به توهان جا ٻيڙا پار ٿي پوندا. ذواتا افنان فبأي آلاء فبأي آلاء فبأي آلاء ربكما تڪذبان.